صلوات محمد و آل محمد۔ نعرۂ تکبیر۔ خالق حقیقی دا نام بلند ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اینیں ہتھ بلند کر کے حیدری، یا علی، یا علی۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمن تے لعنت بے شمار۔ صلوات بر محمد و آل محمد۔ کوئی ذاکری دعویٰ نہیں، طالب علم ہووݨ دی حیثیت نال حاضر۔ میرے توں بعد ہزارہا چنڳا پڑھݨ والے بھائی میرے محترم منبر پاک تے موجود۔ میں ہر منبر تے ہک ڳالھ کرینداں، جنہاں دا ذاکر آپ اللہ ہووے، ساݙی تاں جرات ہی نہیں۔ ملنگ، توجہ میرے آلے پاسے۔ ہک جملہ فضیلت دا، تھوڑا جیہاں ذکر مصائب، تساں میرے حق اچ دعا، میں تہاݙے حق اچ۔ عمران بھائی، علی دا دیوانہ جیندا نام جناب بہلول ہے، ہک لکڑ دا کنڈا بݨائی ٻیٹھے، پھٹا رکھ کے تلے اٹاں، ہک پتھر ہے، کہیں لے سڄے پاسے رکھدے، کہیں لے کھٻے پاسے۔ لوکاں پچھا، او علی دا دیوانہ، کیا ٻیٹھا کریندے؟ ایک پیغام وی ہے اڄ کل دے دور کوں ݙیہدے ہیں۔ آہدے دین آلے پاسے رکھداں تاں دنیا ویندی ہے، دنیا آلے پاسے رکھداں تاں دین۔ بسم اللہ۔ دین آلے پاسے رکھداں تاں دنیا، دنیا آلے پاسے رکھداں تاں دین۔ آہدا ٻیٹھے، دنیا لڳی ونڄے تاں خیر ہے، کݙاہیں دین نہ چھڑے۔ بس فضائل میرا اتنا کافی۔ لوکاں مولا علی علیہ السلام دے فضائل سݨ کے، جنگاں سݨ کے، بہادری سݨ کے، فقط ذہن اچ امیری دا نقشہ بݨائے۔ انج کوئی شک نہیں جو مولا امیر نہیں، امیر المومنین جناب علی علیہ السلام۔ لیکن زمانے دا پہلا تے وݙا مظلوم ہے جیندا نام علی ہے۔ جیڑھے زوار ٻیٹھے ہو تائید اچ ہائے کرائے۔ اڄ ہی جیڑھے زوار ویندن نا نجف اشرف، ونڄو ضریح تے سلام لکھا ہوئے، السلام علیک یا اولی مظلوم۔ او زمانے دا پہلا تے وݙا مظلوم، زواراں دا سلام قبول ہو۔ اس توں وݙی غربت دی کیا دلیل ݙیواں؟ علی موجود ہئی، بتول خالی ول آئی۔ علی موجود ہئی، سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدی۔ ایں کمینے لوکاں دے دلاں چ اتنا میرے مولا دی دشمنی دا زہر گھولا۔ جݙاں ضرب لڳی نا مسجد کوفہ تے خبر پہنچی شام، اے ظالم آہدن، علی کوئی نماز پڑھدا ہئی جو مسجد دی ضرب لڳی؟ اس توں وݙی غربت دی کیا دلیل ݙیواں؟ لوکاں نوں سلام کرنا تے لوک سلام دا جواب نہیں ݙیندے۔ بس مختصر، تہانوں سمجھ وی آ جائے، میری ڈیوٹی وی ہو جاوے۔ 25 سال میرے امام اقتدار توں دور رہے۔ 36 ہجری توں 40 ہجری جیڑھی ظاہری خلافت ہے، جینوں کوفے دی شاہی سݙیندے ہو، اتھاں میرے امام حسرت کیتی جو میکوں میریاں دھیاں وسدا ݙیکھن۔ خط لکھ کے دھیاں ٻلائیاں، جݙاں واپس ولیاں تاں یتیم ہن۔ جیڑھا میرے امام 40 ہجری چن ݙٹھا نا ماہ رمضان دا، چن کوں ݙیکھ کے رنے۔ پچھا حسن بادشاہ، بابا رنے کیوں ہیوے؟ فرمایا، بیٹا میری زندگی دا آخری ماہ رمضان ہے۔ سارے دھیاں پتر جمع ہوئے، رووݨ لڳ ڳئے۔ پنج پنج روزے حسن دے ناں، پنج حسین دے، پنج عالیہ دے ناں کر کے کجھ دیر واسطے میرے امام خاموش ہوئے۔ انوں علی دی بے اولاد دھی رنی، جیڑھے دھیاں آلے پیو ٻیٹھے ہو، دھیاں ڈھیر پیاریاں ہوندین پتراں نالوں۔ وت دھی او ڈھیر پیاری ہوندے جیڑھی دکھی ہووے یا بے اولاد ہووے۔ علی دی بے اولاد دھی ٹھڈا ساہ بھر کے آہدی اے، پالنے والے، اڄ میرا پتر نہیں، ہک دھی ہووے ہا، جیڑھی بابے کوں میݙا ناں وی گھن کے آکھے ہا، ساݙی ماء دا ناں ہی چا۔ میرے امام دھی دا سر چم کے آہدن، بیٹا رو نہیں، باقی جتنے روزے بچ ڳئن، بابا سحری وی تیݙے کول کرسی، افطاری وی تیݙے کول۔ بسم اللہ کراں بابا، دھیاں دے پردے ہونی، میں جو نوکر، میری ڈیوٹی ہے، ماء حسین دی راضی ہوئے۔ بس جیڑھی 18ویں روزے دی افطاری، میݙے امام کیتی، دھی ترے چیزاں رکھیاں، نمک، ݙودھ دا جام، جو دی خشک روٹی۔ میݙے امام فرمایا، بیٹا تینوں پتہ نہیں، تیݙے بابے ہک وقت دی ترے چیزاں کٹھیاں کݙاہیں نہیں کھادیاں۔ دھی نمک چاوݨ لڳی، فرمایا، نمک رکھ چا تے ݙودھ چا لے۔ اچھا، جیڑھے روزے دار ٻیٹھے ہو، بندہ اچھے اچھے زمانے جتنے پھل ہوندن افطاری واسطے اہتمام کردے، مشروبات۔ آواز آئی، نہیں، نمک رکھ چا، ݙودھ چا گھن، ݙودھ دا استعمال نہ کریں، صبح سحری دے وقت تیݙے بابے دا ہک مہمان آوݨا ہے، ایں ݙودھ دا شربت بݨا کے حسن بادشاہ نوں ݙیویں۔ بسم اللہ، ماں حسین دی راضی ہووے۔ اللہ گواہ ہے، میں تاں کیݙا عادل امام ہاں جیڑھا قاتل واسطے ݙودھ نما شربت دے اہتمام کر ڳیا۔ بس جوانو، اتنا وقت نہیں۔ 19 دی سحری، ہک لقمہ لایا، گھروں ٹرݨ لڳے مسجد آلے پاسے۔ توجہ میرے آلے پاسے، نیاز حسین، میں مصائب کھڑا پڑھداں۔ گھر اچ چند پالتو بدخاں ہن، جنہاں اتنا عبا دا لڑ مضبوطی نال پکڑا جو میرے امام ٻہہ کے بڑا اوکھا چھڑایا۔ علی دی بے اولاد دھی آہدی، میں جھݨک ݙیوݨ لڳی آں، میکوں بابا آہدا ہئی، جھݨک نہ ݙیویں، اپݨی ٻولی اچ آہدی ہن، مسجد نہ ونڄ، تیرا قاتل ستا۔ کنڈی عبا نال اڑی، میرے امام چھڑائی۔ قدم گھر توں ٻاہر آئے، کنڈ پچھے رووݨ دی آواز آئی ہے، واپس ولے۔ آواز آئی ہے کلثوم دی، پوری رات بابا تیرے گھر مہمان رہیا ہے، رنی نہ؟ ہݨ روندی کیوں ہے؟ آواز آئی ہے، بابا میں نہیں، میݙے کنڈ پچھے عالیہ۔ آواز آئی، عالیہ بیٹا، پوری زندگی بابے نال نہیں ٻولی، ہݨ روندی کیوں؟ آواز آئی، بابا اڄ پوری رات میری اکھ نہیں لڳی، تہجد دے وقت میں مصلے تے آئی ہاں، اچانک میری اکھ لڳی ہے، میں ݙٹھا ہے نانا تاج لہا روندا ودا۔ میں ݙٹھا ہے اماں بتول ہے، جیندے ݙوہیں ہتھ پاسے تے آئے ہوئے ہن۔ میکوں آہدی ہے، عالیہ جاڳ، یتیمی دے موسم آ ڳئے، لٹ پووݨ آلی ہے، اللہ گواہ ہے۔ آہدی ہے، بابا، اڄ دی نماز گھر دھیاں دے رلے ادا کرو۔ آواز آئی ہے، نہیں میری دھی، میں وقت دا امام ہاں، میں مسجد ضرور ونڄݨا ہے۔ او جوانو، جتنے ماتمی ٻیٹھے ہو، مینوں منبر دی قسم ہے، میرا امام مسجد اچ آئے، کمینہ منہ دے بال ستا ہویا ہئی۔ میرے امام پیر دی ٹھوکر ماری ہے، آہدن، کمینہ جاڳ، اللہ دی نماز دا اول ویلا ہئی۔ کمینہ اٹھدا وی آئے، خنجر چھپیندا آئے۔ میرے امام فرمایا، کمینہ متاں سمجھے نہ ہوویں، علی ڄاݨدا نہیں۔ میں او ویلا ڄاݨداں جݙاں اڳ تے گرم کریندا ہوویں، وت زہر اچ ٹھنڈا کریندا ہوویں۔ میں او دکان ڄاݨداں جتھوں 1000 درہم دا خریدا ہئی۔ اللہ گواہ ہے، میرے امام پیر دی ٹھوکر ماری ہے۔ آہدن، جاڳ، اللہ دی نماز دا اول ویلا ہئی۔ او جوانو، وت میرے امام مسجد دے محراب وچ آئن، اذان دا پہلا کلمہ بلند کیتا نے، اللہ اکبر۔ اللہ گواہ، جیویں جو لاہور آلی سیݨ ستی پئی ہئی، آہدی، عالیہ جاڳ، بابا اذان ݙیندا ہے۔ میݙے سر توں چادر ویندی لہندی ہے۔ اذان دا ݙوجھا کلمہ بلند کیتا سی، یا کوفے دیاں عورتاں ٻچاں نوں جڳاوݨا شروع کیتا ہے۔ آہدین، جاڳو، علی ایݙی سوہݨی اذان پیا ݙیندا ہے، لڳدا ہے علی